हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम प मुस्काश वही खंदल अबू जाल तवई अबू जाल दाडेरा वड़ा खबरदा चेज़ुवेम स्ता पलास के काने दी माता दावाया कस्ता पलास के दे कानो ज़मातो नबुवतो रिसालत गवाही उकड़ा ब्याबा उमने अबू जालवे ब्याको बखामा खामानम ज़मा पैगंबर पगुत इशारा उकड़ा अबू जाल पलास के कानो कल मौलुस्ता अबू बकर अब मलाकम पे जावा चेक द मुस्तफा वो सरद अबू बकर गेक द मुस्तफा वो सरद चाओ गेक द मुस्तफा वो सरद चाओ दोनों अंबियाओ शरीयत वक्त दे नूह रागे दादम शरीयत मंसूख शा बाबा इब्राहिम रागे दोनों शरीयत मंसूख शा मूसा कलीमुल्लाह रागे द बाबा इब्राहिम शरीयत मंसूख शा ईसा रूहुल्लाह रागे द मूसा शरीयत मंसूख शा मोहम्मद मुस्तफा रागे दोनों अंबियाओ शरीयत वाए दोनों अंबियाओ शरीयत द अग पैगंबरानो शरीयत वक्त दे मोजेजात ज़क वक्त दी ज़माद पैगंबर शरीयतम क़यामत पोरे मोजेज़म क़यामत पोरे उजूद द कुरान द खत्म नबुव्वत दलील दे इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। बिला ताखीर ज़दावत खिताबर को शेखुल कुरान वल हदीस वकील सहाबा नौजवान मुहद्दिस हज़रत मौलाना मुफ्ती नजीबुल्लाह फ़ारूक़ी साहिब उस्ताजुल हदीस व मुहतमिम जामिया अब्दुल्लाह इब्न मसूद मिस्कीनाबाद नौतिया पेशावर सदर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन मुहम्मदिन खातमिन नबिय्यीन व अला आलिहि व अस्हाबिहि त्वय्यिबीन त्वाहिरीन। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फ़ी सुहुफ़िन मुकर्रमतिन मरफ़ूअतिन मुतहहरा बिअयदी सफ़रतिन किरामिन बररा। वक़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लौ जुइलल क़ुरआनु फ़ी इहाबिन सुम्मा उल्क़िया फ़िन्नारि महतरम। सदक़ल्लाहुल अज़ीम व सदक़ रसूलुहुन नबियुल उम्मियुल करीम। तोरो त्यारोता ऋण सहर यम तारीख गोरा तोरो त्यारोता ऋण सहर यम तारीख गोरा जद तारीख जलान दनवर यम तारीख गोरा। द शैतानी लखकर जोर औ फरेब मात नकड़मा क्लक द ईमान औ गैरत गर यम तारीख गोरा। जालिम ता और शमच गाड़ा वर्कम ओए से जम
مظلوم تا خوگ لکا شکر یم تاریخ گورا او پصدقاوم ار صدی کے ار بے سر انسان دلیون جہان ڈاکٹر یم تاریخ گورا پا مرگ کے جون وینم پا جنگ کے میں جانان وینما پا مرگ کے جون وینم پا جنگ کے میں جانان وینما دا حق پا سر کے تیر دا سر یم تاریخ گورا او چے بادشاہی میں ملنگی کڑا دا ملم پا خاطر گورا مولا محمد عمر یم تاریخ گورا چے بادشاہی میں ملنگی کڑا دا ملم پا خاطر گورا مولا محمد عمر یم تاریخ گورا او لکا یوسف اسرا تکان دی بادشاہان سلامی اغو رکشوے برادر یم تاریخ گورا زما پشتون دا دے بے خوند ناڑی خوند جوڑ دے مفتون دمر خوند وری یم تاریخ گورا مفتون دمر خوند وری یم تاریخ گورا طول ملگری محبت سر درود شریف ہوا ہے اللہم صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم واجب الاحترام معزز و محترم ذی وقار مشران و کشران ننانے دا تقریب دا قرآن کریم دا ختمون و حوالے سارا انعقاد پذیر دے کثیر تعداد کے مسلمانان دا دین اسلام پا حقیقی معنوں کے رشتین عاشقان دا گرمی پدے سخ موسم کے پدے لن او تنگزے کے تشریف فرما دی اللہ رب العزت دے استاسو دارا تک دلتا داناستا دخپل رضا سبب و باعث جوڑ کی او اللہ دے دے ناستے بدل کے تاسو ٹھولو تسارا زمان خپل رضا و خپل دیدار نصیب کی زمان معزز سامعین ماتا احساس دے گرمیم دا تاسو کافی انتظارم کڑے پسٹیج باندے حضرات علماء کرام تشریف فرما دی بالخصوص دے محفل داعی او میزبان برادر مکرم ہر دل عزیز شخصیت حضرت مولانا محمد صادق سے داغی والد محترم داغی ارونا او جناب حضرت مولانا ذبیح اللہ فاروقی صاحب ددے سکول او ددے ادارے پرنسپل جناب عبدالرشید خان سے ستاسو سرا مقامق پسٹیج باندے تشریف فرما دے اللہ دے دیتم اجر ورکی چھ دا خپلا ادارے سہر کے چھ یو طرف تا عصری او دنیاوی تعلیم دا پارا مختص کرے نو ورسرے ماسپخین نباد ترماخام ماسکتن پورے خالصتاً دا اللہ دا دین دا خدمت دا پارا ورکڑے اللہ رب العزت دے دا دے پا عمر کے او دا دے پا مال حال کے برکت واچے ملگرو ما سرا اس دا پرنسپل سے تعارف کو نو ما ورطوئے چھ دلتا یو ستاسو ٹون ممبر دے زمان ملگرے دے او با عمران سے دیر نیک انسان دے
نو دے راتوے چھ پرنسپل سے اب داغا مشرور دے اللہ رب العزت دے دا خاندان او دا ٹولا علاقہ اللہ دے دے خوشحال لری حقیقی مانو کے دے قوم دا بچو دا اہلیان علاقی خدمت کرے دے اوکئی زمان معزز سامعین دا قرآن کریم ختمون دی ما یو حدیث تلاوت کا دا اغا حدیث ترجمہ او مختصر تشریح کم بلکہ دا اغا حدیث دا پویدلو دا پارا زیو تمہید دم چپا اغا تمہید او مقدماتی خبرو تاسو کوئی شئی انشاءاللہ امید دادے چپا حدیث پا بیاخ پلا کوئی شئی آقا مدنی فرمائی لو جعل القرآن فی احاب کچرتا چا قرآن کریم راواغستا او پا یو سرمنہ کے تاو کا ثم القی فی النار بیائی دا قرآن و سرمن اور تا اغرزولا محترقا دا قرآن و سرمن با اور وانخلی او با نسوزی علماء کرام وی دا دے حدیث سا مطلب دے زدہ حدیث دا مطلب واضح کولو دا پاروے چھ قرآن کلام معجزم دے او کتاب معجزم دے ویلو والا وی کلام معجز کتاب معجز ستوئی ماوے کلام معجز کتاب معجز دادا پیغمبر معجزہ دا معجزہ ستوئی اگا کار چہ دا عادت و دا عقل خلاف اللہ دا نبی پلاس سرگن کی دیتا معجزہ ویلیشی لکا کنٹائی پسمکا اوہا کنٹائی والو سارا زمکا کے دول اسلاری جوڑی شی دا معجزہ دا اسمان طرف تے اشارہو کا سپگمئی دو ٹکڑی شی دا معجزہ دا رب کائنات انبیاء پلاس باندے دا معجزاتو اظہار کئی معجزہ اگا کار دے چہ دا انسان دا وسع بار دے سمانا کٹول قوم قبیلو امت را جمشی دا دے معجزے مقابلہ کول اواری سوک دا معجزے مقابلہ نشی کولے معجزہ دا اعجازنا آجزہ کون کے توئی قرآنم کلام معجز دے قرآن دنیا تراغے رب کائنات اعلان اوکا قُلَّ إِنِ اجْتَمَعَتِ الْإِنسُ وَالْجِنُّ عَلَىٰ أَن يَأْتُوا بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ لَا يَأْتُونَ بِمِثْلِهِ وَلَوْ كَانَ بَعْضُهُمْ لِبَعْضٍ ظَهِيرًا رب کائنات کوئی محبوب اعلان اوکا کہ انسانانو پیریان را جمع شی دا یوم المددگار جوڑ شی دا قرآن کریم مقابلہ کول اواری سوک دا قرآن مقابلہ نشکولے زکی نشکولے قرآن کلام موجز دے دنیا دا دے مقابلہ ندا کرے رب کائنات دویم اعلان کئی فَأَتُوا بِعَشْرِ سُوَرٍ مِثْلِ قرآن کریم پشان لس سورتنا راوڑے چاہتا قرآن کریم پشان لس سورت رانوڑا ذکر رانوڑا قرآن کلام موجز دے رب کائنات درین اعلان ہوگا چھ فَأَتُوا بِسُورَتٍ مِّن مِثْلِهِ قرآن کریم پشان یو وڑو کے سورت راوڑے طلباء کرام پدی پوئی گے فَأَتُوا کے امر برائے تاجیز دے بسورتن کے تنوین برائے تقلیل دے اللہ وی وڑو کے سورت عمر راوڑلو نا تاسو آجز ہے نئی شئی راوڑے بیا رب کائنات وی فَإِن لَمْ تَفْعَلُوا وَلَنْ تَفْعَلُوا نمو زماد کتاب مقابلہ کرے دا نبا تاروز قیامت تلی کتاب مقابلہ ہوکے نئی شئی کولے زکاچ قرآن کلام موجز دے زبیا با حق جانب ماں چیز ہوئے ماں دولا دنیا دا قرآن مقابلہ کول اواری نشکولے دا سورت مقابلہ کول اواری نشکولے زکے نشکولے چھ قرآن کلام معجز دے قرآن مقابلہ کی دنیا آجزہ دا
قرآن مقابلہ کی دنیا عاجز دا و قرآن معجز دے دنیا عاجز دا و قرآن صدے وائے قرآن صدے استاسو دا پوئی دا پارا حدیث تا تمہید دم استاسو دا پوئی دا پارا میں معجزہ دو قسمہ دا معجزات سو قسمہ دی ٹھول وائے دا سبق دے دا درس دے دا ثواب سبق دے دا حدیث و سبق دے دا اغا سبق دے چپا دے تا دا حضور پاک صلی اللہ علیہ وسلم شفاعت میں لاوی گی دا اغا پا قبول شو دعا کے حصہ میں لاوی گی ندوار اللہ امرأن حضور وی اللہ اغا سڑے تر و تازہ لارا خوشحال شاداب و آباد لارا سمع مقالتی چه زماوے ناواوری یادے کی سنہ کی زیکی او بختوریے حضور در تا دعا کرے دا حضور ارہ دعا قبلی کی دا مجلس تا قبولیت مجلس دے دا مجلس تا ثواب مجلس دے دا اگا مجلس دے پدی کے پناس دے پبرکت باندے ماؤتا تا دا حضور دا قبول شوی دعا اثر ملاوی گی معجزات سو قسم ابم ہوئے لگ صبر ہوگا معجزات سو قسم دی وائے سو قسم دی یو معجزات وقتی دی دوے معجزات دائمی دی معجزات دو قسم دی دلتا تعلیم یافتہ خلق ناستے سنجیدہ خلق ناستے کوئی خلق ناستے زہ ہمیشہ گفتگو کم سنجیدہ گفتگو کم زکامات خلق چکم ناستی اغم سنجیدہ زما گفتگوم سنجیدہ انشاءاللہ زما پا بیاناتو کے چلتا تاسو پا غیر سنجیدہ گفتگو ناورے انشاءاللہ زما پا بیاناتو کے تاسو با خوش لطیفے بکواس بیکار الفاظ بیکار خبرے مزاحیہ انداز ناورے زق پلم سنجیدہ گفتگو کو ماتا کم خلق چناس دی عقیدت و احترام سراناس سنجیدہ خلق ناس دے زدد سنجیدو خلق و توجہ وارم دم روے ماں معجزات دو قسم دی یو معجزات وقتی دی دوے معجزات دائمی دی یو اگا معجزہ وقتی معجزہ دوے اگا معجزہ دائمیو ہمیشہ معجزہ ویلو والا وی مفتی صاحب وقتی معجزہ کم یو دا دائمی معجزہ کم یو دا ماوے وقتی معجزہ دادا ابو جال پلاس کے کانے انہی ول حضور تراغے یا محمد او آیا زما پلاس کی صدی کہ ادھوے ایمان براورم حضور پاک صلی اللہ علیہ وسلم بمسکاشا وی خندل ابو جال تا وی ابو جال دا دیرا وڑا خبر دا چیزویم ستا پلاس کے کانے دی ماتا داو آیا کستا پلاس کے دی کانو زماد نبوت و رسالت گوائی اکڑا بیابا امانے ابو جالوے بیابو بخاما خامانم زما پیغمبر پکت اشارہ اکڑا ابو جال پلاس کے کانوں کل مولستا حضور اشارہ اکڑا ابو جال پلاس کے کانوں وائے کانوں دا موجزہ دا صدا وقتی موجزہ دا وقتی موجزہ دا بس اگر ٹیم موجزہ و اگر ٹیمی کلمہ لستے بات کے کلمہ بیا ندا لستے اس موجزات وقتی دیوں پی جاندہ دویمہ موجزہ وقتی در تخیم حضور خیبر کے اعلان اوکا سبابہ ز جنڈا تورا یوکس تلاس کے ورکو رب کائنات پداغ پلاس خیبر فتح کئی سہر شو دا ار صحابی پزڑکے دا تمنا دا چے دا اعزاز اکرام عزت عظمت بلندی رفعت مقام مرتبہ درجہ فوقیت مرتبت ماتا ملاوشی ار سڑے کوشش کئی حضور مقتزان راولی دا حضور مقتا کی کے آقا مدنی تپوس اکا آئینہ علی علی چلتا دے صحابہ کرام ورطوئی یا رسول اللہ علی بیمار دے بسترگوں کے درد دے آشوب بیماری دا سترگوں نے اوہ کے بائی کے سترگے کلاولے نشے یا رسول اللہ پخپلا خیمہ کے تشریف فرما دے حضور وے علی راو وارے
علی راو گستا علی تکلیف سدے او اس درگو کے درد دے حضور وی مپریشان کے دا سچ موجود ہے تا تا پریشان کولو ضرورتم نشتا تو گاڑے مبارک کے راواغستے علی تے پستر کو راہ کلے علی پا اگا ٹیم خشا وائے دام موجزہ دا وقت موجزہ دا دام موجزہ دا دریمہ موجزہ دا تا وقتی ویم بیا خبر کو حضور معراج ہجرت تطلع دشپی ہجرت تطلع دشپی روان دے ابو بکر صدیق ورسارہ دے غار سور تا ارسے دا چا غار سور تا ارسے دا حضور کوشش کئی غار تا ننوزی ابو بکر صدیق پہ لاس کے خمدہ یا رسول اللہ لگ صبر کا پہلا زننوزم حضور حیران شو چتا ابو بکر چلتا مانا مخ کے قدم نہ لی چلتا مانا مخ کے شوے نہ دے زمانہ ادب و احترام خیال ساتھ لے چلتا زمانہ دا مخ کے دو نیت و کوشش نہ دے کرے سوچ و تصورم نہ دے کرے نن ماتا وی پہلا ززم ابو بکر صدیق تے اکتا ابو بکر سچل دے ابو بکر اور تو یا رسول اللہ پتہ نہ لگی غار کے داننا چلتا سموزی خطرناک شز نوی تاسولا تکلیف درنکی شپدا تیاردا ناشنا زیدے پہلا ززم زبو حفاظتی اقدامات حکم اگن آباد تاسو راشے ابو بکر پہلا ننواتا پورا غاڑ چان کا غاڑ سپا کا بل سادر راواغستا سادر سپا کا سادر باندے پورا غار سپا کا سپا کولو نفس ابو بکر نظر واچو بغار کے سراغو ندی یو سراغ بندے دو دا پارا ابو بکر بل سادر ٹکڑے ٹکڑے کا ار سراغ بن کر یو سراغ پاتے شاہ پا اگر سراغ کے ابو بکر صدیق پندہ کے خودا یا حضور توئی یا رسول اللہ اس تاسو راشے حضور مبارک اگن آباد غار تننوتا ابو بکر ناس دے حضور مبارک دا ابو بکر پغیر کے سر مبارک کی خیدے کم عجیب منظر دے کم دا خوشحالی پہ زیادہ کم دا قیدت و دا محبت فضا قائمہ دا امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری بوے زوتا دا قرآن تلاوت کو چدوت تو ہا ذکر راشی دا واللیل ذکر راشی دا مازاق البصر ذکر راشی دا تصورات دنیا کے سوچن دنیا کے دا حضور دا مبارک سوچ کو دا ظلم سوچ کو دستر کو مبارک سوچ کو تصورات دنیا کے ایمانی کے پیت حلاوت لذت خوند و مزہ محسوس ہو خوشحالی محسوس ہو تو حضور صورت و سیرت مقتب دو وا ابو بکر تو زمرہ خوش قسمت تدا تصورات دنیا کے نہیں لگیا ستاپا غیب کے مجزم قرآن عملی قرآن والدہا رخصارم پروتے واللیل ظلفانم پراتا دے ابو بکر تو زمرہ خوش قسمت ابو بکر تو زمرہ خوش قسمت ستا پغیق کے والدہا رخصار پروت واللیل ظلفان پراتا دے خبر مختصر کم او زما ذوق داوئی کتاب کے میں نہ دکھتنی چلتا تاریخ کتاب کے نشتے خو زما ذوق داوئی چھو حضور آرام کڑی آرام نباد بے بیا خاما خاویلی چھو ابو بکر تا خم سپر کڑی تا خم تکاوٹ ستڑے والے ملاو دے زما آرام پورا شو ابو بکر اس با زما غیگی استا سر بھئی اس با زما غیگی استا عبدالرشید صاحب خبر ما اکڑا ماوے ما کتاب کے ندی قتلی خود ذوق میں وئی دلیل ویم با ذوق سڑیم ارا خبر چھ پا دلیل خوان را کئی بے دلیل خبر خوان را کئی زما ذوق دا وئی چھ یو وقت دے عمر فاروق ہجرت شام تزی یو غلام دے ورسرا یو سوارلی دا چھ یو منزل سفر شا
عمر غلام تاوی چه ادرے گا ادرے دلو نا رستا غلام تاوی اس تپس وارلائی کے نا زبا مہار نسم سپر پدا سکو غلام ورتاوی امیر المومنین اللہ دا پارا دا سکے تا امیر زمامور تا مالک زمملوک تا آقا زغلام تا امیر المومنین زرعیت تا بادشاہ ز عام آدمی زبا سنگا پسوار لے کے نم تبا سنگا مہار نسی امیر المومنین عمر فاروق جواب ورکا چه زما عدل و انصاف دانا برداشت گئی چه با حیثیت انسان زد پسوار لئی ناستیم داد مہار نیولی با حیثیت انسان تم انسانے زم انسانے یو منزل با زسوار لئی باندے ناستیم تاب مہار نیولی بل منزل کے تب پسوار لئی باندے ناستیم آب مہار نیولی چه دا حضور خادم و نوکر غلام او دا حضور دا مدرسے طالب عمر چه دانا برداشت کئی چه زده ہمیشہ ناستیم او تا دے ہمیشہ مہار نیولی دا کم مدرسے طالب کے چه دمرا ادب و احترام دے دا اگا مدرسے محتمم و پرنسپل بسمرا با ادب و با احترام دا کم مدرسے طالب چه داغا پزڑ کے دمرا درد دے داغا مدرسی استاز پیر و مرشد شیخ و ولی کامل دا انبیاء و نبی داغا سمرلوی شان دے سمرلوی عظمت دے اب سنکتا سے وئی چابو بکر دریش پیدری ورزے دے زا حرام کوما او دریش پیدری ورزے دے تناس دے عقل نمانی ابو بکر اب ملاکم پیزاوہا چه غیق دا مصطفیٰ و سر دا ابو بکر غیق دا مصطفیٰ و سر دا چاو غیق دا مصطفیٰ و سر دا چاو لگ دے خبر تا غورو کے پا دغا وقت کے چه حضور تشریف فرماو حضور آرام کو یو مار راگے او اغمار قط لگو ابو بکر صدیق پا بدن باندے درد شروع شو بغیر دے اختیارہ داغ پا بدن کے درد سوا کے دا ابو بکر صدیق بدن درد سوا کو بغیر دے اختیارہ دستر کے نہیں اوخ کا پریواتا ابو بکر ستا اوخ کا سمرہ قیمتی دا کما اوخ کا جدا ابو بکر صدیق دستر کے نہ پریواتا دارد محمد مصطفیٰ پا ودوہا رخصان پریواتا اس دلتا دا خبر قابل غور دا کم شس چی سمرہ قیمتی بھی اغمر داغے دا پارا لوخے و سپے قیمتی کتا سو پدے نا پوئے گیا زی او مثال وے یو سڑے دا اس پنے گتما علی دا گلٹو دا اس پنے دکاندار تا ورشی مالا گتمارا دا اس پنے ابا وہ 100 روپے تچے 100 روپے ور کیا غبا گتما در کی کیسا ختمہ خو کدا چاندے گتما علی دا لگا قیمتی دا دا اس پنے نا دکاندار وہی 1000 روپے تچے ترسو 1000 روپے ور کے ادر تا دا چاندے گتما پو یو وڑو کی پلاسٹک کی بند کی بیائی دا قیمتی دا کر کچرتا دا سونے گتمالے دکاندار وہی 20,000 روپے تچے پیسے شماری 20,000 ادر تا زر زر دا گتما دا شیشے پر ڈبی کے بند کی بیائی دا دا سے کئی کنا کئی او کم خلق چے دا ہیرو کاروبار کئی دا لال او دا جواہرات کاروبار کئی دا غی سپی او لوخے چے کم دے ادا سرو زر دا گتمینم قیمت میں سومرا چے یو شز قیمت کی گی دا غی دا پارا لوخے قیمت کی گی دا ارچا اوخ کا دا چا اوخ کا پزمہ کا پریوزی دا چا اوخ کا مسجد کے پریوزی دا چا اوخ کا مدرسہ کے پریوزی سوک پا میدان کے جاری سوک پا بستر باندے جاری دا ارچا دا اوخ کے
बल कीमत दे सो अल्लाह ता तहज्जुद पटेम के जारी उखके बचे नमाज प्रिउसी सो मस्जिद नबवी के परियाजुल जन्नत के नास्ती रब ता चला गाने कई उखके परियाजुल जन्नत की प्रिउसी सो अल्लाह पकोर के हरम मक्की की जारी अल्लाह पकोर के खाना काबा के दाग उख का प्रिउसी सोच सुमरा कीमती दे उख कई सुमरा कीमती दा तुमरा कीमती से के दाग उख का प्रिउसी अबू बकर स्ताद उख के सुमरा लोई कीमत दे स्ताद अस्तर के ना प्रेवतनु दा मुस्तफा रुखसारता उरा सेदा दा उख का तुमरा कीमती दा दाज़म के तलानड़ा दादा पैगंबर व दोहा रुखसारता उरा सेदा आका मदनी स्तरगी कुलावे करे च कुलावे करे आका अबू बकर तो अबू बकर वाले परेशान अबू बकर तो या रसूल अल्लाह समूजिश जराग उठा के राग प बदन के में जहर ख्वारिश दर्द से वाश या रसूल अल्लाह बगैर दे इख्तियार न मिस्तरगो न उख के रवान शवे स्तासो आराम के खलल रागे हुजूर वर्तवई अबू बकर मका पकेगा तो वाले कब भाई अल्लाह मंगसरा दे रब इंतजाम गई हुजूर तो काने रा वागस्ते अबू बकर ते पुंदरा करे अबू बकर वही दास खशम तसव्वुरम नके द चकना समा पतन दर्द करे दे वाए दाम मोजेजा वा दाम सवा वो वक्त मोजेजा वा दामाता सु तवक्ति मोजेज़ात ज़िक्र कर और यौ मोजेज़ा कुरान दे कुरान मोजेज़ा दा खुदाइमी मोजेज़ा दा पर दौरे रिसालत के मोजेज़ा वा दौरे सहाबा के मोजेज़ा वा दौरे ताबीइन के मोजेज़ा वा दौरे तबा ताबीइन के मोजेज़ा वा पर दौर द अइम्मा मुज्तहिदीन के मोजेज़ा वा पर दौर द मुहद्दिसीन के मोजेज़ा वा द मुतक़द्दिमीन व मुताखिरीन ज़माना के मोजेज़ा वा उसम मोजेज़ा दा द क़यामत तर समा पोरे कुरान कलाम मोजेज़ दे कुरान मोजेज़ा दा दाइमी मोजेज़ा दा द क़यामत समा पोरे चादा कुरान मुकाबला करे ना दा सोके कूले नशी उस खबर को 1,24,000 कमो बेश पैगंबरान रागन कता सो गौर उक नूर पैगंबरान ता मोजेज़ात मिलाव दी अगा वक्त दी और जमा पैगंबर ता द्वारा किस्म मिलाव दी वक्त मिलाव दी दाइमी मिलाव दी तासवाए सिंगा जवेम असाई मूसा मोजेज़वा वक्त मोजेज़वा अगर टेम मोजेज़वा उस मोजेज़ा नदा तख्त सुलेमान मोजेज़वा वक्त मोजेज़वा अगर टेम मोजेज़वा उस मोजेज़ा नदा बदगा अंदाज बांधे नाक़े सालेह मोजेज़वा वक्त मोजेज़वा खिताबत शुएब मोजेज़वा वक्त मोजेज़वा ताबीर यूसुफ मोजेज़वा वक्त मोजेज़वा दनूर अंबिया मोजेज़ात वक्त दी जमाद पैगंबर मोजेज़ात के वक्तिम शता दाइमिम शता वाय वक्तिम शता और वक्तिम शता और दाक़िदी जुमला दर तवेम दाक़िदी ज़ाया न के दा जुमला मुज़ाया कड़ा दा से दे दा मतलब शो चे जमा ठोल तकरीर ज़ाया और दा जुमला दे ज़दकड़ा जमा दर ठोल तकरीर मकसद रहा हुआ तो दा 1,24,000 कमो बेश अंबियाओ मोजेज़ात वक्त वलिदी जमा द पैगंबर मोजेज़ात के वक्त दाइमी द्वारा वलिदी जुमला दर नज़ाया निश कलम गौर करे दनूर अंबिया शरीयत वक्त दे दनूर अंबिया शरीयत दनूर अंबिया शरीयत वक्त दे नूह रागे दादम शरीयत मंसूख शा बाबा इब्राहिम रागे दनूह शरीयत मंसूख शा मूसा कलीमुल्लाह रागे द बाबा इब्राहिम शरीयत मंसूख शा ईसा रूहुल्लाह रागे द मूसा शरीयत मंसूख शा मोहम्मद मुस्तफा रागे दनूर अंबिया शरीयत वाए दनूर अंबिया शरीयत द अग पैगंबरान शरीयत वक्त दे मोजेज़ात ज़का वक्त दी जमा द पैगंबर शरीयत क़यामत पोरे मोजेज़म क़यामत पोरे
وجود دا قرآن دا ختم نبوت دلیل دے وجود دا قرآن دا ختم نبوت دلیل سو پورے چھ قرآن دے تر قیامت قرآن موجزہ دا تر قیامت زمان دا پیغمبر شریعت جاری دے اس دا نور پیغمبران و شریعت وقتیو دا چاچ شریعت ختم شا موجزے تے بے ضرورت پاتے پوچھا تواسا دا چاچ شریعت ختم شا موجزے تے سے ضرورت پاتے زمان دا پیغمبر شریعتم دائمی دے قرآن موجزیم صدا شریعتم دائمی دے قرآن موجزیم صدا اس وائے موجزات سو قسمت نقل خوکے کا نہ دن پا نقل راغلے دے خیر دے یا علتا چکل تاسو دا بورڈ امتحانونا ورکوے نا حملہ سم یا برا علتا نقل کوے نا تویس تاسو خپل کار دے خودلتا نقل خیر دے ہو کہ موجزات سو قسم دی یو موجزہ وقتی دا دویمہ موجزہ ما حدیث تلاوت کا اس بپوش حضور وی کچا قرآن را وادس سرمن کے تاو او اور کی ویشتا اور بدا قرآن او نسوازی حدیث سا مطلب دے علماء وی دا دا حضور موجزوا خو وقتی موجزوا دا دا حضور موجزوا خو وقتی موجزہ دا کچا پا 23 سال دور رسالت کے دا پیغمبر پا درش کالا دور نبوت کے دا سے کڑے وے قرآن سرمن کے تاو کڑے وے اور کے غرزولے وے اور با نوے سے اور با لیکن محققین علماء وی چنا دا موجزم دا حضور دائمی دا محققین علماء وی دا موجزم دا حضور صدا دائمی دا لو جعل القرآن مطلب سرے فی احاب امام اسمعی ترجمہ کرے دا احاب کا چسر منتا وی جوف انسان دا مسلمان سینت مراد تا لو جعل القرآن فی احاب دا مطلب تے کچلتا قرآن دا مسلمان سینت را دے ثم علقی فی النار النار کے الپلام اہدی مراد دینا اور دا جہنم دے بالبرز والمحال کہ یو کس قرآن یاد کا بالفرض کا دا حافظ قرآن چاہتا جہنم اور کیوں گرزولو محترقہ دا حدیث مفہوم دا دے چاہتا جہنم پا اور کے دا طاقت نشتا چھے حافظ قرآن اس وزائی لو جعل القرآن فی احاب احاب کچا سر منتا ہوئے کچا دا مسلمان سینا ثم القی فی النار او لو دا فرض دا پارا رہا بالفرض کا حافظ قرآن جہنم تملارشی جہنم اور کے دا طاقت نشتا حافظ قرآن وائے چھے جہنم اور نشی سوازوری بل با سنقصان سور کی او تاسو تویم دا جہنم اور ذکر نشی سوازوری چھے قرآن کلام اللہ قرآن صدے وائے قرآن صدے دا اللہ کلام دا اللہ صفت دے دا اللہ صفت دا جہنم اور نشس وزولے دا خدا پس قرآن مرتبہ دا مور پلار تبای دا عزت تاج پسری کی دا خاندان لس کسانو تا شفاعت پا ملاوی گی بختور دی آگا خلق دا چا تعلق و نسبت چے دا قرآن سر دے ستاسو دے بچو حفظو کر چا ناظرو ویلا قرآن خان شو دا دی دا برکت با قیامت پر از مور پلار تا و خاندان تا دا عزت تاج و شفاعت ملاوی گی ستاسو خوخا دا چه قیامت پر از در تا دا عزت تاج ملاوی اچھا تواسارا بیا با پخپلو بچو قرآن یادو انشاءاللہ مدرسی جماعتون با آبادو انشاءاللہ خانقاؤنا تبلیغی مراکز با آبادو انشاءاللہ مجاہدین و دا مجاہدین و مراکز و تبدواغان کو انشاءاللہ اللہ دے پدے خبر و دامل کلو توفیق نصیب زیو زلبیا مولانا صادق سیبتا بائی عبدالرشید سیبتا او دلتا دے مدرسی جملہ استازانو تا دے معشومانو تا دا دے مولپلار اہلیان علاقی تا دا دے ختمون و مبارک باد وے و آخر دعوانا الحمدللہ